بدبو ءَ چہ حضور ءَ را نفرت بیتا۔ مسلماناں گوشتے کہ جمعہ نماز وانگا کائتاں، خوشبو بجنے بیائتاں، تاکہ شمے ہیڑاں چہ بدبو مسیت توکا شنگ مبی۔ فرمائنی شما وقتے کہ کچیں پیماز ورتاں یا چرک ورتاں، مسیتا میائتاں کہ شمے دپ بو کنتیں، فرشتیانا تکلیف بیتیں۔ خوشبو بجنے بیائے۔ عزیزان محترم، پیماز وروکی مردم کہ تازہ کچیں پیماز وارتیں، آئی متعلق فرمائنی کہ فلا یقربن مساجدنا، آ مئے مسیتانی نزدیکا مئیتی۔ پرچا کہ ایشی بدبو ءَ چہ فرشتیانا ایذا رسی۔ مقصد ایشی کہ وقتے کہ مسیت تہا مسلمان بیتی تو ہر قسم گندگی ءَ چہ وتا پاک بکن بیتی۔ مسیت ادبانا خیال بکنتی، وتارا پاک و صاف بکن بیتی، خوشبو وتارا بھی بجاں۔ اور اگر خدایا طاقت داتا تو بئے مسیت مصلیانی سجدگاہ سرا خوشبو بجاں۔ ہمودا کہ اے سجدہ جاگہ ایں، ترا خوشبو گونے ہمودا جنان کا، تاکہ نمازی کہ ترا ایر کنت خوشبو آئی دماغا برو۔ مسیت توکا مارا تعلیم داتگی کہ دنیاوی حبر مکنتا، دنیا گپ و قصہ دیوانا مسیت توکا میارے۔ مسیت توکا بے حیائیں گانا بجانا مکنے، بے حیائیں شعر موانے، فلمی گانا مجنے۔ فرمائنی کہ مسیت توکا خرید و فروخت مکنے، چیزی سوداگری مسیت توکا مکنے۔ اور مسیتانا ہمیشہ آباد بدارتاں کہ مسیتانی آباد کنگ مسلمانانی سرا فرض۔ لیکن افسوس ہے کہ مرچیگیں مسلمانانی توجہ چہ مسیتا چہ ہٹتا۔ بقول اکبر الہ آبادی ءَ گا، خدا یک بندے ہنچیں گوستا کہ آئی زبان ءَ چہ کلمہ حق در اتکا۔ فرمائنی، اب نظر آتی نہیں ہے مسجدوں کے فرش پر، اب نظر آتی نہیں ہے مسجدوں کے فرش پر، قوم نے ایسی ترقی کی کہ پہنچی عرش پر۔ مرچی مسیت توکا آیوک نہیں، مرچی ما درو بالا ایں، مرچی ما مسیتی نہیں۔ مرچی مردم درو بال کنگا آیاں، مرچی مسیتانی آیگ و مسیتانی توکا نندگ اور خدائے طرف توجہ کنگے مرچی زمانہ شتا۔ ہما نابودی کہ بی گڑا مسیتا کئے یا پیرینی بی یا مسیتا کئے، باقی ورنا ہاں تو مسیت توکا نگندے۔ ورنا مسیتا نیایا۔ ورنا ہاں تو برو شوہاز بکن، دگی جاگہ ہیں توکا بال۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشادی کہ خدائے نزدیکا درستاں چہ گیشتر محبوب مجلس، خدایا کجا مجلس درستاں چہ زیادہ دوست بی؟ فرمائنی ہما مجلس دوست بی کہ آ مسیت توکا۔ مسیت چند مردم نشتگاں، خدایا یاد کنا، خدایا اے مجلس سک دوست۔ آ خدایا درستاں چہ مبغوض ترین مجلس خدایا گورا کجامیں؟ ہما مجلسی کہ بازارا نشتگ۔ افسوس کہ مسلمان مرچی اے اللہ محبوبی مجلسا چہ بے پرواہی اختیار کتا اور بدے مجلسانی توکا وتارا زیادہ مشغول اش داشتا۔ عزیزان محترم، مسلمان زینت مسیت، مسلمان مسیت توکا خوبصورت گندگ کئے، مسلمان مسیت توکا ڈولدار گندگ کئے، مسلمان کہ استیں گندگی جاگہانی توکا ڈولدار گندگ نہ، گناہ جاگہانی توکا مسلمان ڈولدار گندگ نہ۔ مسلمانا را خدایا پیدا کتا درد دل واسطہ، کہ آئی دل توکا درد بہ بی دین۔ افسوس ہے کہ مرچی آ درد مسلمانانی دل توکا پشت نہ کپتا، آ سوز پشت نہ کپتا، آ محبت پشت نہ کپتا، آ عشق پشت نہ کپتا گوں اسلام، گوں قرآن، گوں رسول، گوں مدد۔ وہ سوز و گداز اس محفل میں باقی نہ رہا، اندھیر ہوا۔ وہ سوز و گداز اس محفل میں باقی نہ رہا، اندھیر ہوا۔ پروانوں نے جلنا چھوڑ دیا، شمعوں نے پگھلنا چھوڑ دیا۔ پروانوں نے جلنا چھوڑ دیا، شمعوں نے پگھلنا چھوڑ دیا۔ آ پروانہ کہ رسول یک یک ادائے سرا ستکگ و قربان بیتگا، مرچی آیا ستکگ یلو داتا وتی۔ ہما شمع کہ آ عشق رسول توکا آیانی سینہ کہ استیں، آ بیان بیتا شتا، سچان بیتا شتگا، مرچی آیانی سوز ختم بیتا۔ اللہ کی راہ اب تک ہے کھلی، آثار و نشاں سب قائم ہیں۔ اللہ کی راہ اب تک ہے کھلی۔ اللہ کے بندوں نے لیکن اس راہ پہ چلنا چھوڑ دیا۔ اللہ کے بندوں نے لیکن اس راہ پہ چلنا چھوڑ دیا۔ ہما قرآن موجود ہیں، ہما کشک دنیگا موجود ہیں، بلے اے کشک سرا مسلماناں وتی روگ یلو داتا۔ جب سر میں ہوائے طاعت تھی، سرسبز شجر امید کا تھا۔ جب سر میں ہوائے طاعت تھی، سرسبز شجر امید کا تھا۔ جب سر سر عصیاں چلنے لگی، جب سر سر عصیاں چلنے لگی، اس پیڑ نے پھلنا چھوڑ دیا۔ جب سر سر عصیاں چلنے لگی، اس پیڑ نے پھلنا چھوڑ دیا۔ درخت ہمائے کہ محمد ءَ کشتہ بیتا، ہمیشہ سرسبز بیتا و برناک بیتا، لیکن مئے گناہانی سوچوکیں گوات کہ کشگا لگتا، اے درخت پژمردہ بی، یک ثمرے بھی نہ دنتے بی۔ جب سر میں ہوائے طاعت تھی، سرسبز شجر امید کا تھا۔ جب سر سر عصیاں چلنے لگی، اس پیڑ نے پھلنا چھوڑ دیا۔ عزیز محترم، ما اگر واقعی گوں رسول گوما مارا محبت استے، تو ہرچی کہ رسول دوست مارا دوست بے۔ حضور ءَ صفائی دوست بیتا، حضور ءَ پاکیزگی دوست بیتا، حضور ءَ خوشبو دوست بیتا، مارا بھی دوست بے۔ اگر تئی پچ کہ است ضروری نہیں نوکیں ببا، کوہنیں ببا، بلے صافش بکا۔ توری پچش جتگا، بلے صافش بکا۔ پرچا تو خدائے دربار ءَ روئے، نماز وانے، ہمے ڈولا برو حاضر ببے کہ تئی بدنا چی اگر خوشبو در نئے، بدبو ہم در نئے۔ ہمیشہ غسل بکا، ہمیشہ گدان صاف بکا، اور اگر خوشبو دستیاب ببی، وتا خوشبو بجا۔ یک صحابی ہمیشہ وتی لوگا کدو درا۔ چکا گو، ابا تو ہمیشہ کدو دراتے؟ گوشی، کدو منی محمد ءَ دوست بیتا۔ سبحان اللہ۔ منی رسول ءَ کدو خوراک دوست بیتا، پمشکا منا بھی دوست بی۔ گوشی، ابا منا کدو دوست نہ بی، تو گڑی گڑی۔ گوشی، مرچیگا چی بعد منی لوگا چی درا۔ قدم ایر مکا، من ترا گوشاں، اے رسول ءَ دوست بیتا، تو ہمائی مقابلہ ءَ گوشے کہ منا دوست نہ، اے لفظ تو پرچے کشتا؟ اے دل نیت کہ مہ لیکن اے لفظ تو پرچے گوشتا؟ من گوشاں رسول ءَ دوست بیتا، تو گوشے منا دوست نہ؟ اے ڈولیں مردم بوتگ۔ دومی چیز کہ رسول اللہ فرمائنی، من شمئے دنیا ءِ توکا دوستیں، فرمائنی سے کہ والنساء، جنین آدم۔ درستاں چہ پیسرا تو اے ہبرا را بسمجھ کہ خدایا رسول اللہ صلی اللہ علیہ وسلم را معلم اور استاد بنائینتا دیم داتا۔ انما بعثت معلما، خدایا منا معلم اور استاد کتا دیم داتا۔ اور ظاہر ہے کہ معلم تعلیم دئیگ ءِ واسطہ مختلفیں طریقہ اختیار کنت۔ استاد وتی شاگرد ءِ سمجھائینگ ءِ واسطہ مختلفیں طریقہ اختیار کنت۔ زبانی ہم وانی اور عملی رنگ بھی آئی ءَ را پیش دار، عمل کنت ہم پیش دار۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ تمام عالم اور دنیا ءِ معلم، تو حضور یک یک ادائے، یک یک نندگ و پادآیگی امت تعلیم خاطر ہے، امت سمجھائینگ خاطر ہے۔ حضور نان ورگ، حضور آپ ورگ، حضور نکاح کنگ، یہ درست امت تعلیم واسطہ۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اولادانی توکا چی ہرچی کہ مردیں چک بیتا، آ و کسانی وفات بیتا۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم چار جنین چک زندگ پش کپتا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم آئی چاریں جنین چکانی تربیت کو، اشانا رودینت، اشانا مزن کو، اشانا سانگ سیر داتی۔ حکمت چی؟ حکمت ایشی کہ حضور یک ہنچی قومی توکا پیدا بیتا کہ آ قوم توکا جنین چکارا عزت نہ بیتا۔ ہر مردی مرد عربی لوگا کہ جنین چکے پیدا بیتا، گڑا آئی وتی دیم چیر داتا، شرما چی درائیگی نہ بیتا کہ منا خدایا جنین چکے داتا۔ آنی فکر توکا بیتا کہ کدی منا موقع برسی، من ببرانی اشیارا زندہ ہاتی کل بکناں۔ ہنچی قومی توکا محمد پیدا بیتا۔ قرآن توکا اللہ فرمائنی، وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ، وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ۔ اللہ تعالیٰ فرمائنی کہ قیامت روچا ہر ہما چکے کہ پتاں زندہ ہاتی کل کتنا، اشانا من جست کنا کہ شمارا کجا گناہ دیما پتا کشتا بیتا؟ شما میار چی بیتا؟ شما گناہ چی بیتا؟ یعنی یک یک جستی جو قاتلانہ جست کنگ بی، چی ظالم بیتگن؟ پرچی جنین چک پیدا بیتا؟ تو خدایا وتی نبی لوگا بھی جنین چک پیدا کتا اور نبی جنین چکانی تربیت کو، پرورش کو، رودینت و نکاح داتا۔ دنیا را پیدا کی کہ طریقہ زندگی آ نہیں، اسے من شمارا پیدا۔ ہمیں ٹائما حضور اکرم صلی اللہ علیہ وسلم تشریف آوریا چی پیسر دنیا توکا جنینانا ذلیل سمجھگ بیتا، جنینارا ہچ عزتی نہ بیتا۔ مرچی دنیا جنین آدم گوش بدارن کہ اسلام اور محمد چینچو احسان شمے سریں۔ پیغمبر آیگا چی پیسر جنینارا ہچ عزت نہ بیتا۔ انچو کہ بازار توکا گندے یک جنس بہا بی، خرید کو، استعمال کو، کوہن بی دور دا، جنین مانا بازار یک جنس یا۔ جنین مالا ہمانا ہمیں بیتا، آ چہ لوگا وتی مطلب پورا کو، رندا دل تیر بی دور دا۔ ہچ عزت نہ بیتا، جنین مظلوم بیتا۔ کہ من عرض بکناں، اگر تفصیل توکا برواں وقت لگے۔ یعنی جنین آدمی اگر ماہی سرا کہ عذر اتکگے، گڑا لوگا چی کشتگش، ڈنش کتا، اشی دست چیزش نہ وارتا۔ اور اگر جنین آدمی مرد کہ مرتا، گڑا آئی ودا خدا نہ آتا، آئی سر پٹش ساتنا، آئی را ہشترانی بنجاہ توکا برتا بستگے، کچکے پیما ورگ آئی دیما داتگے، کہ شوم نیچے تی مرد مرتا۔ ہچ عزت نہ بیتا جنینا، اے منی عزیزاں، لیکن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ات تو آئی جنینارا اے ذلت چاٹا چہ کشت، عزت احترام نصیب کتے اور اعلان کتے کہ شمے دنیا توکا منارا دومی چیز کہ دوستی جنین دوست۔ چکارا گوشتے، الجنت تحت اقدام الامہات، اے فرزند اگر جنت لوٹے وتی مات قدمانی چیرا شوہاز بکن۔ مقام جنین بلند بی شو۔ فرمائنتی کہ شما جنینانی گوما نفرت کنے، من جنینانی گوما نفرت نہیں۔ ما اشانی سرا ظلم کنگا کدی گوارا نہ کنا۔ میں اشانی سرا ظلم کنگا حضور فرمائنی کدی برداشت نہ کنا۔ ہر ہما گندگی دور کنگے واسطہ ما آتکوں، ہر غلط رسم دور کنگے واسطہ من آتکوں کہ شمے توکا موجود ہے۔ خبردار، آئندہ اے جنینانی سرا کسی ظلم مکاں، اشانا نفرت نگاہ گوما مچارتاں، اشانا ذلیل مسمجھے، اشانی گوما مثل جناورانی پیما سلوک مکنے۔ بلکہ اشانی گوما محبت بکنے۔ یہ قابل محبت آں۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم جنینارا ظلم و ستما چی بچائیں اور جنینارا جنین حقوق داتنتی، چیزی حقوق مرد سرا ایر کتی کہ جنین حقانا ادا بکنے۔ فرمائنے، خیرکم، سبحان اللہ، خیرکم خیرکم بأہلہ، سبحان اللہ، خیرکم خیرکم بأہلہ۔ شمے توکا شریں مردم ہمائیں کہ وتی جنین گوما شر بی، وتی چکانی گوما۔ ڈن شری ہچ کارا نہ، وقتی کہ تو چکانی واسطہ قہر و غضب بنے۔ شریں ہمائیں کہ وتی چکانی گوما شر بی۔ وانا خیرکم لأہلی، منارا بچارے کہ مو وتی چکانی گوما چی پیم خیر کنتا۔ ہمیں تعلیم محمدی برکت ات کہ صحابہ کہ اشان مدام لت مکوپگا جنینانی واسطہ، چی حالت توکا بیتا، عزیزان محترم۔ یک برے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دور خلافت، دومی خلیفہ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ، ہمائی دور خلافتا یک مردیں آدمی گوما آئی جنین اڑت شپا تنگی کو آئی را۔ جنینانی اڑگ دگی چی ہیں؟ پیسیانی سرا، زرانی سرا۔ کہ خرچ کم تو دے گا، پلانا تو دے گا، یہ چیز گرانی، آ چیز گرانی، تنگ کو تو اشیارا۔ گوشی، تو سیدھا نہ بے نا، تو من ہر شپ تنگ کتم۔ ما ہنی رواں حضرت عمر گورا تی شکایت کناں۔ ہنی رواں۔ ہنی رواں شکایت کناں، آ ترا سیدھا کن۔ تو من ہر روز، ہر شپ نہ پتا کتا۔ نورمزان دی درس شپ وقتیا حضرت عمر لوگ دیرا تو دروازے دپا کہ رسے تو گندی حضرت عمر لوگا بھی جا کے توار ہے۔ حیران بی، جا کے توار۔ استاد، گندی ہاں، بی بی حضرت عمر ماں بندان کتا۔ حضرت عمر لوگیا ماں بندان کتا۔ جا کے حضرت عمر اتنم کی۔ گوشی، اے بھی ہما بوجیگا سوار انت کہ من سوار آں۔ من گوشتا، اے منی مسئلہ حل کا، اے وتی حل کت نہ کا۔ دروازے زلفی جت، درت۔ کندانی در، ہاں، شپ نیم خیر انت شو واجہ، ما اتکگوں وتی یک مسئلہ یے واسطہ، بلے من گنداں من تو یکی بوجیگا سوار ایں۔ چیا؟ گوشی منی جنین ءَ منا کمکے تنگ کتا، من چاراں اے زندی ہم ترا ماں بندگیں تو ہچ نہ گوشتے۔ کندگا لگے، گوشی اے جنین کہ ہستا نا، مئے نصف ایمان آ۔ اشانی وجہ چہ ما معصیت اور گناہاں چہ بچتیں۔ اے مئے چکانا پرورش کناں، مئے چکانی خادم، مئے واسطہ اولاد پیدا کناں، مئے اولاد رودیناں، مئے جندے خدمتا کنگا۔ اے اگر کدی دو حبر بکناں، گڑا ما سگت و بکنیں نا۔ سبحان اللہ۔ تو نہ اشکتا کہ جناب رسول اللہ فرمان کتا، تو حضور حدیث بھی یاد کتا کہ حضور فرمانی تھے کہ جنین آدم چہ چپی پہلوگا چہ پیدا بیتا، اور پہلوگ چون تھی؟ پہلوگ چون تھی؟ نی اشیا گوں ہمیں چوٹی گوں ما بچلائیں۔ اگر تو گوشے نا من چوٹی نہ چلائیں، من ہچکے کناں گڑا پرسی، گڑا نوبت طلاق رسی۔ ہمیں حالت گزارا بکاں۔ خیرکم خیرکم بأہلہ، شمے توکا شریں مردم ہمائیں کہ وتی جن، وت وتی جنین چکے گا کہ وتی سگت نہ کنے، درآمدانی کہ چون سگت؟ ڈنگانی کہ چون سگت کنے تو وتی چکے گا کہ وتی جنے گا برداشت کت نہ کنے۔ ڈنگانی گا بزاں ما برداشت کناں، ما شریں مردم اور لوگا ڈنڈا ترا کوپگیں، یہ شری نہیں۔ بہرحال عزیزان محترم، مات و گہارانا احسان مند بیگ لوٹی اسلام اور قرآن اور محمد کہ اشانی مدنی حقوق ایر کتگنتی۔ ولہن مثل الذی علیہن۔ فرمائنی ہنچو کہ مردین حق جنین سرا اللہ فرمائنی ما ایر کتا، ہمی پیما جنین حق بھی مرد سرا ہستے، چونے کہ جنین آرا حق نیست۔ دیگہ حدیث توکا ارشاد فرمائنتگی کہ جنین آدمانی گوما نرمی گوما پیش بیائے، اشانی سرا سختی مکنے۔ اور تا توانے تو سدگ ءِ کوشش مکن۔ تا توانی پامنے اندر فراق، تا توانی پامنے اندر فراق، ابغض الاشیاء عندی الطلاق، ابغض الاشیاء عندی الطلاق۔ عزیزان محترم، بہرحال شمئے خدمتا اے مختصریں حدیث روشن کنگے مسئلہ ءَ را کہ جنین آدم ءِ گوما چی سلوک بئیگ لوٹی۔ چشیں لوگ نیستی کہ آئی ءِ توکا کم و باز مرد و جن ءِ جھگڑا مہ بیت۔ دوہینان ہم ٹکر ورنت۔ لیکن حضور ءَ ہر مسئلہ ءَ سمجھائیں۔ یک برے حضور اکرم صلی اللہ علیہ وسلم ءَ وتی لوگ ءِ توکا یا بی بی عائشہ ہم گڑا موجود ات، تو حضور ءَ فرمان کو، عائشہ، چی؟ جی یا رسول اللہ۔ وقتی کہ تو منا چہ راضی بئے ہم من سرپد بیاں، اور ہر وھدی کہ تو منا چہ ناراض بئے ہم من زاناں۔ سبحان اللہ۔ منا زاناں کہ نی تو نی مرچی ناراض ئے منا چہ، یا مرچی تو منا چہ راضی ئے، من سرپد بیاں۔ ام المؤمنین بی بی عائشہ صدیقہ عرض کو، واجہ تو چطور زانے کہ من مرچی ناراض آں، مرچی وش آں؟ حضور ءَ فرمان کو کہ ہر وھدی کہ تو منا چہ کہ وش بئے، خوش بئے، گڑا تو ہبر کنے گوشے، لا ورب محمد۔ سبحان اللہ۔ لا ورب محمد، من محمد رب سوگندی، ہبر اے ڈولا نہیں، اے ڈولا۔ لیکن ہر وھدی کہ تو منا چہ کہ ناراض بئے، گڑا تو گوشے، لا ورب ابراہیم۔ نہ، ابراہیم رب من سوگندی، گڑا تو منی ناما بھی نہ گرے۔ بی بی ام المؤمنین حضرت عائشہ صدیقہ عرض کو، ہاں واجہ، ہبر واقعی ہمشی، لیکن ما اہجر الا اسمک، واجہ، لیکن ما خالی تئی ناما نہ گراں کہ دل منی سینہ دل توکا موجود ہے۔ ہاں، ما خالی زبان گوما تئی ناما نہ گراں، ما تئی جند کہ ہستی منی رگ و ریشگ توکا موجود ہے۔ ہاں، تو اے واقعہ توکا مارا اے تعلیم دیگ بیتا کہ مرد و جن ءِ وقتی کہ درمیان رنجش بی بی، تو دلی محبت توکا فرق نیائے بیتی۔ ظاہری رپ رپ دل بینتے، لیکن دل محبت توکا فرق نیائے۔ مبارک انت، قابل مبارک باد انت ہما مردم کہ حضور اکرم صلی اللہ علیہ وسلم ءِ اے ارشادات سرا عمل کننتے اور وتی دنیا یا ہم وتی لوگ جنت بنائیننت۔ اگر جن و مرد ہم دل و ہم صدق بباں تو ہم لوگ بھی جنت بنی، اگر نہ، ہم لوگ ہمدا جہنم اور جہنم اور دوزخ بنی۔ بعض مردینانی عادتی کہ ہبر ہبر سرا بس جنی، ہبر ہبر سرا جنی۔ خامخا جنینانا ہبر نیست، بس لتش مکوپگائیں۔ آ سمجھنتی کہ مردی ہمشی آ را گوشا کہ مدام چیرا جنین سرا بکش۔ یا مدام لٹا زیر جنینا را دو سو ہزران ہمیشہ بجا۔ اے ہبر مئے رسول پسند نہ بیتگا۔ یک برے یہ جنین آدمیا جنوزامی و دلمانگا کہ من سیر بکناں۔ اتک واجہ را مشورہ کتی کہ واجہ تو چے گوشے، من دو مردما ہبر آرتا، دو مردما ہبر آرتا، تو چے گوشے من کئی گوما نکاح بکناں؟ سبحان اللہ۔ اولاد وتی پتا را مشورہ جست کناں۔ سبحان اللہ۔ چک وتی پتا مشورہ جست کن، ابا تو چے گوشے؟ ایشیا بھی منی واسطہ ہبر آرتا، ایشیا بھی منی واسطہ ہبر آرتا، تو چے گوشے من کیا نکاح بکناں؟ ایشیا کہ آرتا ہبر، واجہ ای کم چرپی مردمی دست دپا رسی، ای دومی مردما کہ ہبر آرتا، ای کہ ایسی شدی، ایشیا نان جاگہ نیست۔ نی گوشدار واجہ مشورہ ہے۔ سبحان اللہ۔ مردم باید امین بہ بی، یکے ترا صلاح جست کن، صلاح نیکیں بدے وتی چکارا، براتارا، عزیزارا۔ گوشتی ٹھیک ہے، فلانی ہبر آرتا، آ بھی شریں مردے۔ فلانی ہبر آرتا، اے بھی شریں مردے۔ آ واقعی تو گوشے چرپینی، چرپی مردے، آئی را نان جاگہ ہستیں۔ اے غریبے، واقعی غریبے، شہ نان جوازہ نے۔ بلے منی چک من ترا را گوشاں، منی مات، اے مرد کہ ایشی ء نان جواز ہستے، ایشی ء گوما سانگ مکن کہ ایشی ء لٹ مدام کوپگ ء سر ء۔ اے ترا سوب بیگا ردے ردے گری۔ سکی ترندیں مردے۔ ایشی ء سانگ نہ کن۔ باقی دومی غریب ہے، ہمشی ء را بگر مردے شر ہے اور غریب ہے، من دعا لوٹاں خدا ایشی ء را روزی دنت۔ سبحان اللہ۔ بچار رسول اللہ صلی اللہ علیہ وسلم بھی ہاں مردی ہاں پسند نہ کن کہ لٹی مہ کوپگیں شپ روچ جنینا رجن۔ ہاں، ایشی سانگا مکن، مالدار پیسہ والے بلے ایشی لٹ مہ کوپگیں، اے ہمینچو ترا ردے ردے بکشی کہ ترا را نگن بھی دپا جورو۔ اے بلے غریبے، لیکن اے نیکیں مردمی، شریں مردمی، ایشی ء را کہ تو نکاح کنے، غریبے من دعا لوٹاں خدا ایشی ء رزق دنت۔ گڑا حضور ء ہبر ء سرا، نصیحت ء سرا عمل کو، مردم ہما بیتگاں کہ من ہمے فقیر قبول ہے۔ پیغمبر دعا لوٹت، خدا ء رزق ء توکا برکت دات۔ سبحان اللہ، عزیزان محترم، چونیں انسان آ بیتگاں۔ مرچی ما ہم شما مردم ہاں۔ یک لطیفہ مشہور ہے کہ یک مردینی عادت ات کہ شپا وقتی کہ لوگا اتکا،